قفصدا وحيدونا قفصدا ولا لا إسكاشنايا وناقي هرو مرتعل وحيدونا قفصدا وحيدونا قفصدا أيها ودن كود الربا سويشة دا بينونا شدا بيننا هاي وداني وحنا هاي وداني وداني وحتى هاي وداني عين نقول وداني وداني وحنا هاي وداني وداني وحتى هاي وداني عين نقول وداني ضمانها وينها قول كمرودته gaar ahaan magaalada caasimadda Hargeysa iyo dhammaan degmooyinka caasimadda ee maanta xuduudooda xoogooda iyo codkooda ku soo biirinaya xisbiga Wadani dhammaan haweenkii soo shaqeeyay munaasabadda madaxda iyo mas-uuliyiinta xisbiga marti sharafta odayaasha iyo haweenka deegaanka iyo dhalinyarada saxaafadda dhammaantii waxaan ku salaamayaa salaamta islaamka asalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu soomaaliya ha nabaato soomaaliya ha nabaato waxay la tahay xisbiga shiirarkiisa iyo adaartiisa waxaa ka mid ah in shacabiga la mideeyo insha allah xisbigeenna uu noqon doonaa في سومالا لكن إذا كنا أرجيسا من السينو نقبان تنقل يكي أرجيسا ما تاتي بكتين ما كان في سياسة فرما يعود كتوب فيه ويهي حسنك وحان نقصوب فيه وحان نقصوب جوين إلى بلد فرم إياك عمو فرم dhammaan xisbiga wadani waa ka qoqanaya mas-uuliyiinta gobolka iyo degmooyinka heer qaran garabka dhalinyarada iyo haweenkaba in si dugle oo qalbi furan loo soo dhaweeyo dhammaan haweenka maalinta halka jooga ee go'aansaday inay xooggooda ku biiriyaan xuduudda guulaysanaysa ee xisbiga wadani waxaan soo marnay doorashooyin badan waxaan soo galnay doorashooyin badan markii la eegay doorashooyinkaas laba cududood baa u waaweyn mid waa haweenka midna waa dhalinyarada marka waxaan is leeyahay midnimada halka ku timaadeen maanta waxay sababi doontaa guusha xisbiga wadani aad baa umaadsantiin waxaanu jecelnahay in mabdayiisa uu ka dhameeyo xisbiga wadani oo insha allah aanay jirin magaalo qaybsan bari iyo galbeed mar dambe burca galbeed iyo burca bari ma jiri doonta haddii ilaahay ka dhigo markii ku guuleysana waxaynu doonaynaa inaan hargeysitaan iyo daan u qaybsamayn ee laakiin ay noqoto caasimadii jamhuuriyadda soomaaliland waxaynu doonaynaa inaanay ceregaaba u qaybsamin afar beelood ee ay beel qura noqoto haddii ilaahay ka dhigo walaalayaal waxaynu diyaar u ahayn doorasho 2015 waxaynu bilownay ololaha doorashada in la qabto 2013 2020 biloodba lagu kordhiyey markii ay diyaarka ahayd doorashada maanta xilligii doorashada waxaa ka haray wax xilligood ka yar maanta xisbigu wuxuu diyaar u yahay inuu doorashadii galo sow diyaar uma nihin diyaar ma tihiin waanu ka codsanaynaa hay-adaha
كشغالة قبشة الدورة الشاغيكا هي حكومة دابا إن الشعب ديارو يعني أنا قلنا ديارو سينا هاي إن دورة الشاغ وقت جيدي لغبته وأنا أصلا إن أين قرون كلا صلحوا وهاي لا تعي حكومة سواء يوقع في الدورة الشاغ بيشرتو ما قال كينا يدا هاي ستا عدودي شغالها إنك استوي نحن حاضر لو جنب عيني هاي ويكي يرى عبسانا يارو شغالي ولا منو شغالي يا إيه وسيرة دي إيه نيشي دي إيه قادي في دولة دبا ولكا واحد الله نهاي إنه صلحة إذا كو بالبين تاهي سانو إذا الله ديارو نهاي إنا عنو إذا الله ترتمه وحان الله يقول ما هدنا غينا إن ديوان قريت سيني بدقليا إنه أقول لعوطي وحي نور لمن القرآن ده هذا قبل كسول شعبك قبل كسول لما أنت وحن نقول ما هذا غينا إن يؤدي يا رجروبين سوى عنا وقالين ديوان قلين تاه إيا قبل الله وكم بدي هاي كثير تقبل كاسبا إيا بوه دبا شعبي قاس واحد موجيه ورورتي لقي قبين ديوان قلين تاه كهير قلين إن بينيين أو بقول كيف بقول أي ما أنت كيف قبصون تاي قبل كسول ما أنت قبل كسول ومشي عدود وين أو عدا وهنو بعنا شعبي قا إن إنه كوهم بليينه أو كوه ما إنه أو ضياشة هي سلاطين تا هي جرادة أنت با هي هواك يا دنيا ردا با إن أي كيف قايل قاتل سورتك قليين إن دي وين قريش سوى رسالة ولا ماتوا. بري هرو أهلك من مرسون شري. الدور شوي كده بلوغور لقاي. دي وين قريش ما يدمانين. لكن طبعا إيش كده دي وين قريش وين دمانه سا. طلع من مرسيا كلام هون غنا يا. بيا قرانا إنسان من مرسيا كله. بيا قرانا إنسان. ما تشرو من مرسيا كله. قف ولا بقى كاركي سوى هذا نيا. تيار بوي هاي. أنا اللي يلا هالك صوت طبعا واحد دوني أنا على يار ورثوا مرة ثانية على يار واديار مرة واحد نبهنا إن شاء الله إن عندي وغيري تاب مش كل ما ثينا نايرا جا عرش عرشين أو أنا من برو كتشرين أمور لجا بار بارين ونبهنا وهاي نشعل نهين بوش عارف قاعدين دي وغيري تاب أي نقود أنت بعمل تقدره لما يسترك هذا دي إلى هاي العرض وهان إلى هاي وقبرية شعب غير سومال الآن إنه مدهيو إنه نبت قليو سيو وإنه نبت قليو تاما كوة دولة عنو وإنه وفقه قفل الشركة إيه هاي ونبت قليو كوة دولة عنو وهان إلى هاي وقبرية دمان علاها إنه ينجب بالتأديو قال هالشعبي قال قول كسناك جمع الألف وين وحنو باقة يا مرلا باقة نبضيات وحقيب كاه إن لم نبضي يرد دمان نقل كسوما لله سلاطين تا وحقيب كاه قرش ذا وحقيب كاه الشعبي قال يحكم الضبا وحنو باقة يا مرلا باقة إنه النبات قادر له وحركة كومة دوقوا بواقع يا أوكالي قلبات كد أولادي كمي شفتو لكن يدو إنها أولاد كابول نبضين ملوكو تشيدنا أولادين ومي تشيدنا مركا أولادين تا أينو كفو قانو وأينو نبضين تا كوضا شغين حكومة دي شعبي شعبي أول الله هاي نمان تمريد السومالي لان وهنو باقيا إن إنو أمني كوضا شغينو وإنو كيدو إن السومالي إذا إنتا كلا إن إلا قوما تشيرتا دولدو كي نوغو إمانا يان صندوق غرمارين تن إلا قو سمي
qofkii ajnabiga yimaada uu kaligiis ka lugayn karaa waa nabadgelyada markuu xamar tago ninkii ajnabiga kaana kaxeeya markuu garowo joogana toban gaadhi baa kaxeeya marka waxaynu u baahan nahay inaynu ilaahay ugu shukri noqono nabadgelyadana wada ilaashanno waxaynu u baahan nahay inaynu doorashada u diyaar garowno waxaan u baahannahay inaynu xisbigiin dhisno waxaynu u baahannahay taageerada xisbiga inaynu xoojinno waxaynu u baahannahay inay shuruucdan ixtiraamno oo dastuurka ixtiraamno waxaynu insha allah noqon doonaa ummad sharcigu hogaamiyo oo dastuurgu hogaamiyo ayaynu doonaynaa inaynu dhisno waxaynu doonaynaa mujtamaceenna shacbigeenna inaynu kala dagaalanno shaqo la'aanta iyo fakhriga waxaynu doonaynaa inaynu kala dagaalanno تهريب ولا لا يا اسبدل بو شعب بو باهي هاي اسبدل كنا يدو كيدو كحلي هاي ويقول كحلي ان الله يرد هالك سوى تاك تاك ويقول كحلي يا ويقول هالك انكب بوحا يا انت يا دقا مغان ما انت اسبدل كو مباهنا انا نحول كب حنو ومباهنا انا نحبط سوق على النو ويقول باهي هاي عودكين شعبي وها اوغادو او هاجرتو اووديسا شعبي غا اوغا اوود بدن مانتا اسغا نيكو دونا مدحوينه كدغي كرا اسغا مدحوينه دونا ريدي كرا اوودينا مالا اوغيدين موتي مربينا اوتي هذا هو يدك خلط من عودكم فرتو يدك خلط من أهد بأو ما تنسي السلام عليكم